پلاسٽڪ جي ٿيلهي هيس، اها سانڍي رکي هئائين. پنهنجن کي وارثن کي چيو هئائين ته مهرباني ڪري هڪ ٿيلهي کوليو نه، جڏهن مان مري وڃان ته منهنجي ڪفن ۾ يا قبر ۾ هيء رکجو. پوء پڇيائونس ته ڇا آهي؟ پوء رنو. چيائين ته مان کي رشوت جا هڪڙي پاسي ڏانهن پئسا مليا، پوء اچي مون کي ڀؤ ٿيو ته ٻين کي ته مان جهليان ٿو، مان پاڻ کانوان. پوء جي انهيء ڀؤ جي ڪري ڪري پوء مان رنم ڏاڍو. پوء الله کان دعا گهريم ته رب مون کي بچاء. پوء اٿي ڪري انهن سڀني پئسن کي ڦاڙيم، هزارين رپيا، ڦاڙي ڪري ٿيلهيء ۾ رکيم. موت ويجهو هو. مائٽن کي چيم ته منهنجي هن ۾ قبر ۾ رکجو ته مان الله کي ڏيکاريندس رب سائين مان کي خبر پئي مان نه کاڌا هي پيا. سو پوليس وارن ۾ به ماڻهو پيا هن. تون سڀن جو خدا آن، تون ڪندو هر عطا آن، رزق تون ئي ڏيندو سڀ کي، پيو بي بها تون سڀن جو خدا. برادر محترم ڀائو ظهير صاحب الله تعالي سندس عمر عزت ۾ برڪت فرمائي. مون کي خوشي تڏهن ٿيندي جڏهن ڀائو جي چهري تي ڏاڙهي هجي. سڀاڻي مان جو ٻيو دوست هو اهو به پوليس جو منشي هو، جماعت منشي، ٿاڻي جو منشي، برادر محترم عبدالسميع گهانگهرو، الله تعاليٰ ان جي قبر جي مٿان به ڪروڙا رحم جا مينهن نازل فرمائي. سچ پڇو ان جا شعر به مان چوندو هوس، مان ٿورڙو پيار ۾ چيومانس، پوء ڏسندو هوم ته ڪڏهن ڪڏهن روئندو هو. پوء مون کي دوستن ٻڌايو، ٿورڙو توجه پٽ ويهه. دوستن ٻڌايو ته جيڏي مهل وفات وارو وقت ٿيس، مان شعر ته ان جا گهڻا ڳايا، هڪڙو اهو ڳايو هوم ته. موت رمضان ۾ مولا منهنجو ڪري مان ٿو روئي پوان، ساهه سڏڪا ڀري موت رمضان ۾ منهنجو مولا ڪري مان ٿو روئي پوان. اهو انهي جو شعر هو. سچ پچ ۾ رمضان جي پهرين تاريخ وفات ٿيس. معنيٰ ڪا اهڙي ۽ ٻيو. محترم ڀائو ظهير صاحب هٿ ۾ شعر ڏنو. وري ڏٺو ته هيڏانهن هڪڙو سائين چٺي کڻي آيو. چئي ته اسان اسان جي ڏاڏي جو ٻڌايو. پوء ڏٺم ته ڏاڏو ڪير؟ سائين عبدالله چانڊيو رحمة الله عليه. وري مان جي دل وري پاڻ هي پنا پيو کيون گهمايان. پوء هاڻي ڪنهن جي ڳالهه کي وٺان ابا هڪڙو شعر چوان؟ سائين جن اچي ويا آهن. او ابا. بسم الله الرحمن. تون سڀن جو خدا آن، تون ڪندو هر عطا آن، رزق تون ئي ڏيندو سڀ کي، پيو بي بها تون سڀن جو خدا. برادر محترم ڀائو ظهير صاحب الله تعالي سندس عمر عزت ۾ برڪت فرمائي. مون کي خوشي تڏهن ٿيندي جڏهن ڀائو جي چهري تي ڏاڙهي هجي. سڀاڻي. مان جو ٻيو دوست هو اهو به پوليس جو منشي هو، جماعت منشي، ٿاڻي جو منشي، برادر محترم عبدالسميع گهانگهرو، الله تعالي ان جي قبر جي مٿان به ڪروڙا رحم جا مينهن نازل فرمائي. سچ پڇو ان جا شعر به مان چوندو هوس، مان ٿورڙو پيار ۾ چيومانس، پوء ڏسندو هوم ته ڪڏهن ڪڏهن روئندو هو. پوء مون کي دوستن ٻڌايو، ٿورڙو توجه پٽ ويهه. دوستن ٻڌايو ته جيڏي مهل وفات وارو وقت ٿيس، مان شعر ته ان جا گهڻا ڳايا، هڪڙو اهو ڳايو هوم ته. موت رمضان ۾ مولا منهنجو ڪري مان ٿو روئي پوان، ساهه سڏڪا ڀري موت رمضان ۾ منهنجو مولا ڪري مان ٿو روئي پوان. اهو انهي جو شعر هو. سچ پچ ۾ رمضان جي پهرين تاريخ وفات ٿيس. معنيٰ ڪا اهڙي ۽ ٻيو مون کي دوستن ٻڌايو ته سائين هڪڙي ٿيلهي هيس. ڇڏيو او ڇوڪرا پٽ پلاسٽڪ جي ٿيلهي هيس اها سانڍي رکي هئائين. پنهنجن کي وارثن کي چيو هئائين ته مهرباني ڪري هڪ ٿيلهي کوليو نه جڏهن مان مري وڃان ته منهنجي ڪفن ۾ يا قبر ۾ هيء رکجو. پوء پڇيونس ڇا آهي؟ پوء رنو، چيائين ته مان کي رشوت جا هڪڙي پاسي ڏانهن پئسا مليا، پوء اچي مون کي ڀؤ ٿيو ته ٻين کي ته مان جهليان ٿو، مان پاڻ کاوان. پوء جي انهيء ڀؤ جي ڪري ڪري پوء مان رنم ڏاڍو. پوء الله کان دعا گهريم ته رب مون کي بچاء. پوء اٿي ڪري انهن سڀني پئسن کي ڦاڙيم، هزارين رپيا، ڦاڙي ڪري ٿيلهيء ۾ رکيم. موت ويجهو هو، مائٽن کي چيم ته منهنجي هن ۾ قبر ۾ رکجو ته مان الله کي ڏيکاريندس ته رب سائين مان کي خبر پئي مان نه کاڌا، هي پيا. سو پوليس وارن ۾ به ماڻهو پيا آهن. مان هي به توهان جي پوليس واري جو شعر چوان ٿو پر انهي اميد سان ها نه جو اهي به مثالي ضروري ناهي ته الله اسان سان راضي ٿئي پوليس وارن سان ناراض ائين ناهي. الله کي انهن شين جي پرواهه ناهي اسان جي روزي نماز جي. متان روزو نماز ته پڙهون ۽ دل ۾ خيال هجي ته فلاڻي جا پير ڪيئن ڪڍان الله کي اهڙي روزي نماز جي پرواهه ڪونهي ڪا. الله سائين سڀني سان اي ٻول ڀائو جان. تون سڀن جو خدا آن تون ڪندو هر عطا آن رزق تون ئي ڏيندو سڀ کي پيو بي بها تون سڀن جو خدا آن. سمنڊ نديون ۽ تون ٿو دريا وهائين، بادل ڀري ٿو رم جھم مينهن وسائين، گهلائيندو گرم ۽ تون ٿڌڙي هوا، گهلائيندو گرم ۽ تون ٿڌڙي هوا تون سڀن جو خدا تون ڪندو هر عطا رزق تون ئي ڏيندو سڀ کي پيو بي بها تون سڀن جو خدا. مندون مٽائين ٿو ۽ پوکون پچائين، هر مند جا ٿو مالڪ ميوا کارائين، مٺا ڪي تماکي مصري ۽ ڪي کٽا، رزق تون ئي ڏيندو سڀ کي. پيو بي بها تون سڀن جو خدا. پکي جيت ماڻهو توڙي سڀئي ساهوارا. پکي جيت ماڻهو توڙي سڀئي ساهوارا. سمورن کي تون ٿو پالين. پالڻهار پيارا، ڪندو ڪين ڪنهن سان ڪي تون ليکا مدا تون سڀن جو خدا تون ڪندو هر عطا رزق تون ئي ڏيندو سڀ کي پيو بي بها تون سڀن جو خدا سڏي ڪين توکي توڙي ڪوئي ڪڏهن ڀي سڏي ڪين توکي توڙي ڪوئي ڪڏهن ڀي رزق بند ناهي ڪيو تو ان جو تڏهن ڀي. نظر ڪرم تون رکندو پوء پيو به نظر ڪرم تون رکندو پوء ڀي سدا تون سڀن جو خدا تون ڪندو هر عطا رزق تون ئي ڏيندو سڀ کي. پيو بي بها تون سڀن جو خدا شهرن برن ۾ توڙي جبلن جهنگن ۾ شهرن برن ۾ توڙي جبلن جهنگن ۾. ڇڏي ڪين ٿو ڪو بکيو محلن ڪکن ۾، ڪندو تون سمورن تي ئي ڪرم ڪبريا تون. سڀن جو خدايان. ظهير مٿان ڀي هردم تنهنجو فضل آ، ظهير مٿان ڀي هردم تنهنجو فضل آ، توڙي نه ڌاري جي وٽ ڪوئي عمل آ، ڪڏهن ڪين ڏکيو تنهن کي رکندو مٺا تون. سڀن جو خدايا تون ڪندو هر عطا، رزق ڏيندو تون ئي سڀ کي پيو بي بهايا تون سڀن جو خدا. هاڻي هن جي ڏاڏي جو.